بایرام تاراققاسی. بایرام ائرته‌سی ایدی. آتام منه بیر بؤیوک بارداق سود ایله بیر قند گتیریب دئدی: «بایرامین سئوینجی سودونو اونوتدوروب.» دئدیم: «بایرام سئوینجی سنه ده منیم اوچون اویونجاق آلماغی اونوتدوروب.» دئدی: «سودونو ایچندن سونرا ساتاغا گئدیب سنین اوچون اویونجاق آلاریق. هله چوخ تئزدیر. ساتاق آچیلماییبدیر.» دئدیم: «قوی گئدیم شوشه آرخاسیندان اویونجاقلارا باخیم. سودومو ده اورادا ایچیب تئز قاییدارام.» سود بارداغینی آتامدان آلیب گئتدیم. اویونجاق ساتاغی هله باغلی ایدی. ساتاغین قاباغیندا دوردوم. شوشه‌نین آرخاسینداکی اویونجاقلارا زیللنمیشدیم. سودومو ایچیب تئز قاییتماغیمی اونوتموشدوم. بیردن آتامی گؤردوم. منیم گئجیکمه‌ییمه آجیقلانمیشدیر. سودومو ایچمه‌میش گؤردوکده داها آجیغی توتدو. آجیقلانیب دئدی: «تئز سودونو بورادا ایچیب منیمله ائوه قاییت.» سودومو ایچدیم، یولا دوشدوک. آمما آیاغیم گلمیردی. آتام ائوه قاییتمامیزا دیره‌نیردی. من یئریمدن ترپنمیردیم. آتام کؤورلدی. او چاغ ساتاغی دا آچدیلار. ایکیمیز ده ساتاغا کئچدیک. آتام منه بیر یئددی آچیلان آلدی. اونو ائله سئودی کی، اؤزونه ده بیر یئددی آچیلان گؤتوردو. سئوینجک اولاراق ایکیمیز ده ساتاقدان چیخدیق. ائوه چاتانا دک قاچیر، تاراققا آتیردی. من سئویندیییمدن سود بارداغینی باشیما قویموشدوم. بایرام گونو اوچون یاخشی اویون ایدی. یالنیز قونشولار، هابئله کوچه‌دن کئچنلر بیزیم تاراققا سسیمیزدن اینجیمیشلر.